هاي دير ستودنتس، نايس تو ميت يو. اعزائي طلبه الصف الثالث المتوسط، نحييكم في درس جديد من دروس اللغه الانجليزيه. Open your students book on page 54, unit 5, lesson 10. A powerful lesson for everyone. درس قوي لكل احد. هاي من قصص الستوري تايم المطلوبه وزاريا، يجب ان تحفظ. Read the story. اقرا القصه. What was the powerful lesson? ما هو الدرس القوي؟ Every year, كل سنة الصباح newspaper جريدة الصباح makes a special offer تعمل عرض خاص to two young students لاثنين من الطلاب الشباب from local schools من المدارس المحلية in the summer holidays في عطلة الصيف. These students هؤلاء الطلبة can work ممكن أن يعملوا يستطيعون العمل as reporters كصحفيين on the paper على الصحيفة. They can see بإمكانهم مشاهدة what reporters ما الصحفيين really do حقا يفعلوا in their jobs في وظيفتهم. And they can وهم بإمكانهم learn تعلم to write أن يكتبوا reports تقارير. Last summer الصيف الماضي سلام أحمد was the lucky boy كان الولد المحظوظ. He was 15 years old عمره 15 سنة and he wanted ورغب to be reporter أن يكون صحفيا. On his first day في يومه الأول at pay of the paper في الصحيفة he took a new reporter's notebook هو أخذ دفتر ملاحظات جديد. One of the reporters أحد الصحفيين was showing أظهر سلام لسلام his desk طاولته when the editor عندما المحرر كم أتى إن عندما أتى المحرر and said وقال a big new restaurant مطعم جديد is opening يفتتح in بغداد في بغداد. Next Tuesday في يوم الأربعاء أو يوم الثلاثاء القادم. I need someone أنا أحتاج شخص ما أو أحد ما to write لأن يكتب a good report تقرير جيد on the event على الحدث. I can do it بإمكاني أن أفعلها سلام said قال سلام. On Tuesday في يوم الثلاثاء سلام took his notebook أخذ دفتره and camera والكاميرا and went into the new restaurant وذهب إلى المطعم الجديد. سلام watched everything سلام شاهد كل شيء. But one special thing لكن شيء خاص attracted his attention جذب نظره. A young boy ولد صغير was taking his old father كان يأخذ والده الكبير who was in wheelchair كان في كرسي العجلات to the restaurant إلى المطعم for a treat لغرض العلاج. The boy bought his father الولد اشترى لأبيه some food بعض الطعام. The father الوالد was very old كان كبيرا جدا and weak وضعيف and dropped food وسكب الطعام on his shirt على قميصه and trousers وبنطرونه. While he ate بينما كان يأكل many of the other الكثير من الآخرين customers الكثير من الزبائن watched the old man شاهدوا الرجل الكبير in disgust في وضع مقرف but his son لكن ولده his son ولده looked at him نظر إليه with love بحب and respect واحترام. After the old man بعدما الرجل الكبير had finished انتهى eating من الأكل his son ولده
هو was not at all embarrassed محرجا. Quietly بهدوء took him أخذه to the wash room إلى غرفة الغسل and أو المغاسل and patiently وبصبر wiped مسح the food الطعام from his clothes من ملابسه combed his hair combed his hair ومشط شعره and straightened his spectacles ورتب نظاراته when they came out عندما خرجوا the entire restaurant كل المطعم was watching them كان يشاهدهم in dead silence في صمت رهيب not able لا يستطيعون to grasp أن يفهموا how someone كيف لأحد ما could embarrass أن يستطيع أن يكون محرجا themselves أن يحرج نفسه publicly أمام العامة like that مثل ذلك the son الولد very proud كان فخورا and pleased ومسرورا started walking بدأ يمشي out خارجا through the crowd خلال الزحام with his father مع والده as they left بينما كانوا يخرجون أو يغادرون a wise old man رجل حكيم كبير called out ناداه to the نادى على to the son على الولد and asked him وسأله don't you think ألا تعتقد you have left something بأنك تركت شيء ما behind خلفك the son replied الولد رد no sir لا يا سيدي I haven't أنا لست the old man الرجل الكبير said قال yes نعم you have أنت فعلت you left a lesson أنت تركت درسا for every son لكل ولد and hope وأملا for every father لكل والد the restaurant المطعم went silent ذهب في صمت سلام was watching كان سلام يشاهد everything كل شيء and followed the boy واتبع الولد and his father ووالده after asking them بعدما سألهم questions أسئلة and taking notes وكتب الملاحظات he thanked the boy هو شكر الولد and kissed the old man وقبل الرجل الكبير on his head على رأسه سلام made his very first report عمله تقريره الأول about this touching story حول تلك القصة المؤثرة and it was praised وقد مدحت by every one بواسطة كل واحد هنا عندنا مقتطف يقول what questions ما هي الأسئلة do you think التي أنت تعتقد سلام asked سألها سلام the young boy إلى الولد can you think ألا تعتقد of the three can you think يعني هل تذكر of three ثلاثة منها أو هل تفكر بثلاثة منها ننتقل إلى تمارين الأكتيفيتي بوك بيج 72 يونت 5 لسن 10 اكسرسايز A complete the story time اكمل القصة تيبل اكمل جدول القصة هنا يريد عندنا تايتل عنوان القصة نكتب العنوان مالت القصة نفسي الموجود a powerful lesson for everyone هنا يكتب a powerful lesson for everyone درس قوي لكل واحد characters شخصيات القصة اللي انذكرت بالقصة طبعا الشخصيات هي سلام the boy الولد والفادر والوالد what is it about ماذا حول أي شيء طبعا المحتوى القصة نقدر نختار حدث ان القصة مهم حول الفادر مثلا حول الوالد او معاملة الوالد فهنا يكتب اي حدث العلاقة بالقصة طبعا هاي الانشطة على الطلاب
يحاولون يمارسون بها. Why I liked or didn't like the story؟ يعني لماذا أحببت أو لم تحبب القصة؟ يعني الطالب اللي حب القصة يقول حبها، ليش؟ يذكر السبب، وإذا ما حبها أيضا يذكر السبب. New words، كلمات جديدة، يعني كل طالب أي كلمات مرت عليه جديدة يكتبها هنا. وطبعا مثل ما قلنا تمارين يعني للاطلاع، وتكون حسب رأي الطالب. عندنا هنا أسئلة حول القصة. هنا عندنا أسئلة حول القطعة، أسئلة مهمة طبعا تحفظ. What did the editor tell to the reporters؟ ماذا قال المحرر للصحفيين؟ A big new restaurant، مطعم جديد كبير، is opening، يفتح in Baghdad next Tuesday، يوم الثلاثاء القادم. 2. What did Salam take with him؟ ماذا أخذ سلام معه on Tuesday؟ في يوم الثلاثاء. Notebook، دفتر ملاحظات، and camera، وكاميرا. What was the special thing؟ ما هو الشيء الخاص attracted Salam's attention، الذي جذب انتباه سلام؟ A young boy، ولد شاب، was taking his old father، يأخذ والده الكبير، to the restaurant، إلى المطعم، for treat، للعلاج. 4. What did the boy buy؟ ماذا الولد اشترى؟ His father، لوالده. Some food، بعض الطعام. سؤال question number 5، سؤال خامس. Why was the boy's father، لماذا أبو الولد، dropped food، سكب الطعام، on his shirt، على قميصه، and trousers، وبنطاله. Because، بسبب، he was very old، لأنه كان كبير جدا، and weak، وضعيف. 6. Did the customers، طبعا لاحظ السؤال is no question، مو مالي، يعني ما يبدأ بأدوات WH، يبدأ بفعل مساعد. Did the customers، هل الزبائن watch the old man، شاهد الرجل الكبير، with love، بحب، and respect، واحترام. No، they didn't، لا، لم يفعلوا. طبعا الجواب قلنا سؤال W yes no question، الجواب مالته لو yes لو no، طبعا زائدا تكملة الجملة. 7. What did the son، ماذا الولد do، فعله، when his father، عندما والده، had finished، انتهى والده eating، من الأكل. Took him، أخذه، to the wash room، إلى غرفة الحمام أو المغاسل. 8. How did the son، ماذا الولد feel، شعر الولد، when they came out، عندما خرجوا of the washing up، من room، من غرف المغاسل. He felt proud، هو شعر بالفخر، and pleased، والسرور. 9. What was the moral lesson، ماذا الدرس الأخلاقي، that the son left behind، الذي تركه الولد. Left a lesson، ترك درسا، for every son، لكل ولد، and hoped، وأملا، for every father، لكل والد. 10. What did Salam do، ماذا فعل سلام، after asking the father، بعد أن سأل الوالد، and his son، وولده، questions، أسئلة، and taking notes، وأخذ سلام made his first report، بعدها عمل سلام تقريره الأول. 11. الصباح newspaper makes a special offer، مجلة الصباح أو جريدة الصباح صنعت special offer، عرض خاص، to 5 young students، لخمسة طلاب، from local schools، من المدرسة المحلية. true لو false، false طبعا، لولد واحد سوت هاي يعني المفاجأة أو العرض الخاص. عندنا بعد أسئلة أيضا في كتاب الأكتيفيتي بوك. عندنا اكسرسايز بي بيج 72، صفحة 72 من كتاب الأكتيفيتي بوك. طبعا هاي تمارين اسقاطات مهم جدا يحفظ. يوز ذا ويرز، استخدم الكلمات in the box، التي في الصندوق، to complete، لإكمال the sentences، لإكمال الجمل. الكلمات اللي عندنا نفهم نسقطها في مكاناتها الصحيحة، حتى يعني تكون جملة تامة المعنى، فراح يكون الحل بالشكل التالي. Number 1.
A reporter. الفراغ الأول نخلي بي reporter write about events. كتب حول الأحداث for newspaper. للصحيفة. Two. I need. أنا أحتاج الكلمة اللي بالفراغ تكتب spectacles. أنا أحتاج لنظارات. To see لأشاهد clearly. بوضوح. When I'm reading. عندما أقرأ. Three. I'm too weak. بالفراغ تكتب بيك. أنا جدا ضعيف to carry لأحمل that heavy box ذلك الصندوق الثقيل. Can you help me؟ ممكن أن تساعدني. 4. Young people الشباب should be praised. يجب بالفراغ تكتب كلمة praised يمدحوا. When they help the older generation عندما يساعدوا الأجيال الأخرى أو جيل الكبار. 5. If someone إذا أحد ما is unable لا يستطيع to walk easily أن يمشي بسهولة. They may هم قد need يحتاجوا wheelchair يحتاجوا كرسي العجلات في الفراغ تكتب wheelchair. 6. The wise man الرجل الحكيم بالفراغ تكتب wise الرجل الحكيم يعني wise man رجل حكيم سيد قال you left a lesson أنت تركت درسا for every son لكل son لكل ولد and hope for every father وأملا لكل والد وهذا كلمة موجودة بدرسنا لهذا اليوم أعزائي الطلبة see you next time.